نور في الظلمات أنسي في خلواتي، يا سعدي وهنائي القرآن حياتي. واقصد في مشيك واغضض من صوتك، إن أنكر الأصوات لصوت الحمير। और अपनी चाल में एतदाल किए रहना और बोलते वक्त आवाज नीची रखना, और कुछ शक नहीं कि सबसे बुरी आवाज गधों की है। نور في الظلمات أنسي في خلواتي، يا سعدي وهنائي القرآن حياتي.